سلام وئریرم سیزه، بو برنامه‌یه باخانلارا و منیم سسیمی ائشیدنلره. برنامه‌ی همبستگی انسانی‌یه خوش گلمیسینیز. بوگونکو برنامه‌میزین موضوعسو کارگران و افزایش 35 درصدی دستمزدهای 1403. الان کی من دانیشاجاغام، سیز بیر سری عکسلر گؤره‌جه‌سینیز. هامیدان اول ده جدولی کی داخل مملکتده منتشر اولوبدور کی، گؤستریر کی، ارقام کارگرلر کی، قراردیر دستمزدلرینی آلالار، مجموعی دریافتلرینی آلالار. خوب، میلیونلار کارگر آیلاردیر، میلیونلار کارگر آیلاردیر منتظر بو ایدیلر کی، به حساب دستمزدلار افزایش تاپا. حکومتین باندلاری مختلف گزارشلر وئردیلر. بانک مرکزی، مرکز آمار، مرکز پژوهش‌های مجلس، دولت، بونلار هامیسی توافقلاری وار ایدی کی، تورم 42 درصددن یوخاریدیر. بیر بخشی تشکل‌های حکومتی، خانه‌ی کارگر، شوراهای اسلامی، اراذل و اوباش کی، به عنوان نماینده‌ی حکومت شورای عالی کاردا اوتوروبلار. بونلار دا دئدیلر کی، دستمزدلار حداقل گرک 44 درصد افزایش تاپا. بونلار گزارشلاردیلار کی، رسانه‌های حکومتی بو یونده. او بیریسی طرفدن ده کارگرلر، پیشروان کارگری، فعالان کارگری، اعتراضاتی کی، کارگران نفتده وار، بازنشسته‌لر، بونلارین هامیسیندا بیر مطالبه‌ی عمومی او جامعه‌ده واردیر کی، حداقل دستمزد گرک بیر صورتده بیر سبد معیشت گرک مبنا اولا و بو حد اولا کی، ائلیه بیلر کارگرلر زندگانلیق ائده. خوب، بیز اولدن ده بیلیردیک، کارگرلر ده بونو بیلیردیلر. از جمله او کارگرلر ده کی، ایندی صف اعتراض مبارزه‌ده‌دیر کی، جمهوری اسلامی، سرمایه‌دارلار و دولتلر بو دستمزدی قبول ائله‌مه‌یه‌جکلر. خوب، به هر حال، الان نئچه گوندن سونرا بحث و جدل کی، حکومتین باندلاریندان واردیر. دولت، کارفرمالار، شوراهای اسلامی و بو اراذل و اوباش کی، کلاً مجموعی نظام سرمایه‌داری ایرانی تاپیبلار. بو گونلری اعلام ائله‌دیلر کی، حساب دستمزدلار 35 درصد یوخاری‌یا گئتدی. خوب، دستمزدلار 35 درصد یوخاری‌یا گئتدی. خوب، بونون معناسی بودور. اول او سؤزو کی، بونلار اؤزلری دئییرلر، تورم 43 درصدی با دستمزد 35 درصدی قابل توجیه نیست. بو صحبتلردیر کی، بونلار ائله‌ییرلر. بو جنایتکارلار کی، اوتوروبلار، دونن گئجه بو تصمیمی توتوبلار. ولی در هر حال، الان خبر بودور کی، حتماً سیز ده ائشیتمیسینیز و ناراحتسینیز و خشمگینسینیز و اعتراضینیز واردیر و اعتراضینیز دا برحقدیر. آمما تصمیمی کی، دولت سرمایه‌دارلار توتوب دئدی، 35 درصد بو دستمزدلار گلن ایلدن قراردیر یوخاری. خوب، بو 35، الان جدولده گؤرورسونوز، تنظیم ائله‌ییبلر، دئییبلر کی، کیمه نه قدر یئتیره‌جکدیر به حساب افزایش دستمزد، حق اولاد، بن کارگری، حق ایاب و ذهاب، مجموعی بونلاری حساب کیتاب ائله‌ییبلر و نهایتاً ادعا ائدیرلر کی، پاسدار صولت، وزیر کار جمهوری اسلامی دئییر کی، کارگرلرین دستمزد پایه‌سی، دقت ائله‌یین، دستمزد پایه‌سی، نه تمام دستمزدلار آیری قسمتلرده، 800 میلیون خورده‌یه کی، کئچن ایلده بیر ایللری 11 میلیونا یئتیریبدی. بو جناب دا او آداملار کی، بونون یانیندا اوتوروبلار، شوراهای اسلامی، خانه‌ی کارگر و اراذل و اوباش حکومت کی، به حساب داره، سبد معیشتی کی، اؤزلری تعیین ائدیبلر، دئییرلر، بالای 25 میلیون نفردیر. خوب، بونلار هامیسی بیر سری ارقام، آماردیر کی، ظاهراً ربطی یوخدور. ولی بورادا بیر مسئله مهم، او دا بودور کی، تمامی حکومت، دولتدن توتدو، کارفرمالاردان توتدو، تشکل‌های زرد حکومت، هامیسی، علی‌رغم بو کی، نه قدر بیله‌لرینن اختلافلاری واردی، بو مسئله‌ده توافق ائله‌دیلر کی، دستمزد کارگرلر گرک 35 درصد. خوب، 35 درصدی کی، به حساب بونلار افزایش دستمزد وئریبلر، دئییبلر کی، به حساب بیر نفر کارگر کی، ایکی، یعنی بیر دنه اوشاغی، ایکی اوشاغی اولا، 11 میلیون 100 مین تومن حساب دستمزد آلاجاق. بیر خانواده‌ی کارگری کی، ایکی اوشاغی اولا، 1 میلیون 609 میلیون تومن. حساب کیتابلاری دا ائله‌ییرلر و اوندان سونرا سایر سطوح مزدی. چونکی ایراندا مختلف گروهلار، یعنی او دستمزد، حداقل دستمزدی کی، کارگران نفت آلیرلار، فرقی وار او دستمزدی کی، کارگران کی، بخش صنعت ماشینده، صنعت ماشین‌سازیلیقدا، معدنده، پالایشگاهلاردا ائله‌ییرلر. بالاخره بونلارین هامیسینا جمهوری اسلامی بو تصمیمله گلیر ده کلاً در مجموع 35 درصد. خوب، 35 درصد معناسی بودور کی، به حساب تورم اؤزلری دئییرلر 42 درصد. یعنی عملاً هئچ گونه تأثیر یوخ. اگر فقط بو آمار ارقامی کی، حکومت دئییبدی، حکومت اعلام ائله‌ییبدی، تورمله، مثلاً، افزایش دستمزدون معناسی یوخدور. و در حال بو تصمیمی بیله‌لری بر اساس او تورمی کی، دئییرلر، او 43، 42 درصددن یوخاریدیر، تصمیم توتوبلار کی، گلن ایللر کی، اؤزلری ده دئییرلر، اؤزلری دئییرلر، تورم انتظاری، تورم کی، انتظاریمیز واردی، گلن ایلده گئده 50 درصده یئته‌جکدیر، 2 ایلده، گلن ایلده بیر ایل تمام کارگرلره بو دستمزدلری کی، نئچه برابر خط فقر رسمی‌ده تحمیل ائدیرلر. بو وضعیت سیاستدیر کی، جمهوری اسلامی کلاً قاباغا آلیبدیر و بونون قاباغیندا دئدیگیم کیمی بیر دنه بؤیوک مقاومت و اعتراض گرک سازمان دا کی، برنامه‌میزین ایکینجی قسمتینده بو مسئله‌ده دانیشاجاق. آمما تمامی فعالین کارگری، مراکز بزرگ کارگری، تشکل‌های کارگری، تمامی اونلار کی، درگیر امر معیشتدیرلر، زندگانلیقدیرلار، ایشله‌مک، حداقل‌هایی کی، بئله‌سه بیر دنه زندگی انسانی‌یه لازیمدیر، هامیسی متفق القولدولار کی، حداقل دستمزد، سبد معیشت گرک مبناسی اولا و بو سبد معیشتین حداقلی کی، ائله‌یه بیله‌سن، دیری قالاسان، ایکی اوشاغینلا مدرسه و مجموعی امکاناتی حداقلین تأمین اولا، گرک 35 میلیوندان یوخاری‌یا گئده. جالبدیر، جمهوری اسلامی‌نین مذاکره‌کننده‌لری، نمایندگان شوراهای اسلامی کی، اوتوروبلار، نئچه گوندور دستمزدون اوستونده دانیشیرلار. آمار وئریبلر، کئچن برنامه‌لرده ده اعلام ائله‌دیک کی، دئییرلر کی، حداقل سبد معیشت در استان تهران و استان مرکزی باید بالای 32 میلیون تومان باشد. گؤستریر کی، بئله‌سه ابعاد تعرض، فقر و فلاکت و ابعاد سازشی کی، کل دار دسته‌ی حکومت واردیر، جامعه‌ی کارگرین قاباغیندا نه قدر بؤیوکدور. بونو گؤستریر کی، به طور واقعی بیر دنه جنگی کی، کارگرلر، سرمایه‌دارلار و ایشله‌ینلر، معلم، پرستار، مختلف گروهلار کی، او جامعه‌ده واردی، نه وضعیتده زندگانلیق ائدیرلر. 35 میلیون کی، قراردیر. بیز دئییریک، فیکیر ائدیریک کی، حداقل معیشتده بیر دنه سبددیر کی، فقط ائله‌یه بیله‌سن تهران کیمی بیر یئرده دیری قالاسان. تهراندا حداقل ائو کی، اوچ نفر ائله‌یه بیله ایچینده زندگانلیق ائله‌یه و حاشیه‌ی تهراندا اولا، استان مرکزی‌ده اولا، 11 میلیون تومندن آیدا گئدیر. فقط ائوین کرایه‌سی. حساب ائله‌یین هزینه‌ی تحصیل، هزینه‌ی درمان، بهداشت، گلیب گئتمک. دستمزد کی، الان بو گونلری اعلام اولوبدور. بو گونلری بلافاصله شهرداری تهران دئدی، کرایه‌ی اتوبوس، تاکسی، مترو و قطار بین‌شهری بین 13 تا 44 درصد افزایش پیدا می‌کند. منظورم بودور کی، بئله تعرض فقط بیر طرفدن نه، بیر طرفدن کی، هدف به حساب جامعه‌ی کارگر فقر و فلاکت تأمین ائله‌مک، او بیریسی طرفدن آپارماق قیمتلری یوخاری‌یا اولماقدا. بو توجیه ایله کی، به حساب عدالت مزدی. جمهوری اسلامی جنایتکارلار عدالت مزدیدن دانیشیرلار. عدالت مزدی منظور بودور کی، کارفرمالارین، دؤولتین الین آچیق اولوب، حتی او قانون ضد کارگری کی، اؤزلری دئییرلر و قراردیر گویا کارگرلره شامل اولا. بند 41 قانون کار کی، دئییر، افزایش دستمزدها با مبنا قرار دادن تورم و بدل، اونو دا عمل ائله‌میرلر. بو وضعیتدیر کی، الان بو تصمیم ایله کی، جمهوری اسلامی بو گونلری اعلام ائله‌دی کی، به حساب وضعیت نئجه‌دیر. خوب، دئدیگیم کیمی، زندگانلیق مختلف بخشلرده بونون تأثیراتی اولاجاقدیر. تأثیراتی بئله‌دیر کی، زندگانلیقلار کماکان خط فقرین آشاغیسیندادیرلار. اگر فقط او خط فقری کی، جمهوری اسلامی‌نین دار دسته‌لری اعلام ائدیرلر، 15 میلیوندان باشلانیر تا 31 میلیونا خط فقره. با استناد بو آماری کی، بونلار وئریرلر، بو دستمزدلر خط فقرین آشاغیسیندا. بونو ضرب در تورم ائله‌یین، بونو ضرب در کاهش ارزش پولی او مملکت ائله‌یین. کاهش ارز دلار بیر طرفدن، یعنی دلارین قیمتی یوخاری‌یا گئتمک فقط بیر قسمتیدیر. مسئله بودور کی، دلارین قیمتی نه قدر یوخاری‌یا گئدیر، معناسی بودور کی، بو ارزش پول ریال نه قدر آشاغی گلیر و بونون معنای عملی‌سی بودور کی، کارگر کی، بیر دنه پنیر، 100 گرم پنیری آلیردی 2000 تومنه، الان گله‌جک اورادا 2000 خورده‌یه. بیر دنه 1 کیلو به حساب قند، چای، شکر کی، او قیمتلری کی، اؤزلری وئریبلر، یعنی گرک او نئچه درصد به حساب یوخاری وئره. بیر نفر کی، به حساب اوچ دنه بیمه‌سی، اوچ خانواده کی، اوچ نفر اولار، ایسته‌یه بیمه‌یه به حساب تأمین اجتماعی‌دن اولار، هئچ بحثی بیله‌سیندن یوخدور. و بی‌شرمانه دوننلری وزیر کار گلیب اورادا دانیشیب، دئدییدی، با توجه به اینکه اکثر مردمان ساکن ایران بیمهٔ تأمین اجتماعی هستند، هزینه‌های سبد درمان از سبد غذایی حذف می‌شود. خوب، بیلیرسینیز، تأمین اجتماعی‌نین بیمه‌لری نمنه‌دیر، نه جور خدمات وئریر و نه قدر کارگرلری واردیر. بو وضعیتده، بونون یئرینده به حساب حق عائله‌مندینی یوخاری، حق عائله‌مندی، یعنی حق اولاد، نئچه دنه اوشاغین واردی و قراردیر نه قدر اوشاغین وار. بو گرک بو تصور گلمه‌یه کی، جمهوری اسلامی حکومت قاچاقچیلار و آدام اؤلدورنلر اوشاقلارین فیکرینده‌دیر. یوخ، بونلارین بیر دنه اصلی سیاستیدیر. او برنامهٔ کلی نظامدیر کی، برنامهٔ توسعهٔ هفتمده و بودجهٔ 1403-ده اعلام ائله‌ییبلر. ائله‌ییبلر طرح فرزندآوری. بورادا دا انواع اقسام تبصره‌لر، انواع اقسام قانونلار قویاجاقدیر. بو معنایا کی، جمهوری اسلامی ضد کودک، اوشاقلارین فیکرینده‌دیر. اگر اوشاقلارین فیکرینده بیر ذره بیله‌لرینده انسانیت، وجدان، شرافت اولسا کی، یوخدور بیله‌لریندن، زندگی فعلی اوشاقلارا باخارلار. بویونکو 50 درصد او اوشاقلار کی، خانواده‌های کارگری، معلم پرستارلار مدرسه‌یه گئدیرلر، کلاس راهنمایی‌دان، دوم، سوم راهنمایی‌دان به خاطر فقر و فلاکت درسی بئله اوخورلار. هزینه‌ی تحصیل ائله‌میرلر. اگر بو دستمزدلر کی، 11 میلیون تومن حساب، ائله فقط ثبت نام شهریه‌ی مدارس دولتی‌یه باخاق. مدارس خصوصی‌نی فراموش. 2 میلیوندان باشلانیر دا گئدیر نئچه میلیونا دا. بونونلا جمهوری اسلامی آدین قویمور شهریه. بیر کمک‌های خیرخواهانه و مردمی. منه بونلار موارد ائله هر طرفدن باخسان دستمزدلر، مجموعی فشارلاردیر، مجموعی تعرضدیر کی، جمهوری اسلامی قراردیر به حساب طبقه‌ی کارگره و ایشله‌ین آداملارا کلاً او جامعه‌ده. مختلف قسمت معلملره باخین، معلملرین چونکی دولتی‌دیرلر، قراردیر بونلارین حقوقلاری 22 تا 23 درصد اولاجاق. بیر سری به حساب دریافتی‌های جانبی ده واردیر کی، اورادا به حساب ائدیرلر. دریافتی کارگران ساختمانی کی، میلیونلار نفردیرلر. دریافتی حقوق دستمزد کی، معلوم دئییل جمهوری، آیا بو حداقل دستمزد شامل کارگر ساختمانی دا اولور؟ معلوم دئییل. فقط بو جمله بنده وار، سطوح مختلف دستمزدی. آیا او یوزلر مین نفر کارگری کی، چتین ایشلرده، مخابراتلاردا کی، بو گونلرده ده اعتراضلار وار، کشت و صنعتلرده، راهدارلاردا، راهسازلاردا، هامیدان مهم شهردارلاردا، ایشته، واقعاً بو 11 میلیون قراردیر به حساب بونلارین زندگانلیغینی تأمین ائله‌یه؟ آیا او یوزلر مین نفر کارگری کی، توانیرده ایشله‌ییرلر و شهردارلار کی، بیر دنه بؤیوکلرین کارفرمای دولتلره بو دستمزدلارینی ائله‌یه بیله‌جکلر، زندگانلیق ائله‌یه‌لر؟ بونلارین هامیسینین جاوابی یوخدور. ائله‌یه بیلمه‌یه‌جکلر و کارگرلر و تمام جامعه ده بیلیر. اونا گؤره ایلین آخیرینا گؤره جمهوری اسلامی‌نین دا بیر دنه سیاستی بو ایدی. بو گفتگوهای دستمزدی موردوندا هئی اوزادا، اوزادا کی، ایل آخیرا یئتیشه، ایل کی آخیرا یئتیشدی، ناگهانی، به قول فارسی، بیر دنه جدول حقوق ائله‌مه‌لی کی، بوگونلری ائله‌مه‌لیدیر و صاباح دا کی، 29 اسفند، بوگون 29 اسفنددیر. صاباح دا کی، بایرامدا جامعه گئدیر تعطیلات تزه ایله، 12 هفته‌دن هئچ خبر یوخدور کی، بو طرفینه ائله بئله اعتراضلارین قاباغی، بو هئچ، هر یئر تعطیلدیر و هئچ کسه جاواب قویمور. بو، بیر دنه سیاستدیر کی، جمهوری اسلامی. خوب، در حال الان بیز مثلا بو تصمیم اعلام اولوبدور. بونون قاباغیندا تشکل‌های کارگری، فعالین کارگر، کلاً میلیونلار نفر کی، مستقیمدیرلر، الان تزه ایلده بونو باشلاییبلار و بیلیرلر کی، تزه ایلده به حساب عینی کئچن ایل و اوندان دا خرابتر اولاجاقدیر. تورم یوخاری‌یا گئده‌جکدیر، اؤزلری بیلیرلر. هزینه‌های معیشت، درمان، مدرسه، گلیب گئتمک، یئمک، ایچمک، ائو، هامیسی یوخاری‌یا گئده‌جکدیر. اونا گؤره جمهوری اسلامی و بونلار فقط بیر بخشی بودور کی، دستمزددیر. بیر بخشی بودجه‌دیر کی، به حساب قبلاً ائله‌میرلر، بیر بخشی برنامه‌ی توسعه‌ی هفتمدور کی، به حساب بیر دنه بؤیوکلرین تعرض و حمله‌دیر کی، دولت آیت‌الله باشلاییبدیر کی، به حساب زندگی و معیشتی او جامعه‌ده ایشله‌ینلره تحمیل ائله‌یه. اونا گؤره بورادا مهمدور. تزه ایل، بیر دنه تزه، بیر ایلدیر. بالاخره بو مشکلاتلا، بو وضعیتله گئدیریک به حساب تزه، بو ایل قوتولور، گئدیریک تزه ایله. اونا گؤره تزه ایلده بیر دنه به حساب ایلدیر کی، بیر معنا ایله کی، بو کی جامعه‌ده اعتراض واردیر. بو معنا کی، فقط دستمزدلره باخارسینیز، یئنه ده اینسانلار کی، او جامعه‌ده میلیونلار نفر محکومدورلار بونا کی، زندگی زیر خط فقر ائله‌یه‌لر. میلیونلار نفر بیلمیرلر کی، منتظردیرلر کی، تورم نه قدر اولاجاقدیر و او وعده‌لری کی، وئریبلر بیله‌لرینه، مثلا، حق اولاد، حق مسکن، حق شبدی، آب و هوا، دوری از خانواده، مجموعه بونلار نه جور اولاجاق؟ و بونو دا بیلیرلر کی، گلن ایلده یئنه ده ارزش پول آشاغییا گله‌جکدیر. یئنه ده جمهوری اسلامی و دولتلر او بحث درآمدزایی، هامیسیندان مهم افزایش مالیاتلار. بورادا بیر نکته کی، مهمدیر. جمهوری اسلامی ادعا ائله‌ییر کی، حقوق‌های حساب زیر 10 میلیون تومان شامل مالیات نمی‌شود. بورادا بیر بخشی او سیاستدیر کی، الان بورادا باخین، یعنی حداقل کارگرلر کی، دستمزد قراردیر 11 میلیون خورده‌ایدی. یعنی بو 11 میلیوندان کی، ائله بونلاردان اوتوماتیک مالیات کسیله‌جک. و اونا گؤره کی، بو مالیاتلار او بؤیوک شرکتلرده، کارخانالاردا، بؤیوک صنایعده اوتوماتیک کسر ائله‌یه‌جکلر بیله‌لریندن. او بونو گؤستریر کی، بورادا بیر طرفدن تحمیل فقر و فلاکت، زندگی بدبختلیقدیر و او بیریسی طرفدن ده بیر دنه منبع درآمددیر جمهوری اسلامی‌یه، درآمدزایی. مالیاتلار یوخاری گئتمه‌یه بیر دنه کثیف سیاستدیر کی، جمهوری اسلامی به حساب قویور. اونا گؤره تزه ائله دئدیگیم کیمی جامعه آماده‌دیر. گرک بو مسئله‌نین قاباغیندا نه فقط دایاناق کی، همیشه دایانیب. همیشه اعتراض واردیر. همیشه بازنشسته، کارگر، معلم خیاباندادیر. و ائله بونلار کافی دئییللر. اگر قرار بو فقر و فلاکتدن قورتاراق، اگر قرار او سبد معیشتی کی، بیز بیلیریک، حداقل هزینه کی، 35 میلیوندان یوخاریدیر، گرک متحد سراسر تمام مملکتده، تمام مملکتده بیر دفعه ده به حساب خیابانا چیخاق و دئیک کی، بو دستمزدلری ایسته‌میریک. خواهان بو اولاق کی، 35 میلیون حداقل بو پایه به حساب داره. و بو گرک سبد معیشتین ایچینده‌دیر. و بونون یعنی بیلیریک کی، فقط، فقط اعتراض و مبارزه‌دیر. اونا گؤره جمهوری اسلامی ده بیلیر، مردم خشمگیندیرلر، نفرتلری وار، جامعه‌ده آبستن به قول فارسی انواع اقسام حوادث، ولی بونون یانیندا بیر دنه بؤیوک‌ترین جنبش اعتراضی کی، او جنبش کارگرلر، پرستارلار، معلملر، ایشله‌ینلر. او آداملاری کی، جامعه‌نی دیری ساخلاییرلار. او آداملاری کی، جامعه‌ده بالاخره مهم جایگاهلاری واردیر، گئنه ده محکومدورلار فقر و فلاکته. اونا گؤره جنبش علیه فقر و فلاکت، علیه بو دستمزدلری کی، به حساب بؤیوک‌ترین جنبشی او جامعه‌ده واردیر و فقط به قول فارسی از حالت بالقوه بالفعل‌دیر. گرک شعارلاری کی، به حساب دستمزدلر گرک فوری یوخاری‌یا گئده. نه فقط تورم، بر اساس تورم، بلکه بر اساس سبد هزینه کی، حداقل نیازی کی، اینسان. تمامی نیازلاری کی، کارگرلرینکی واردیر. تمامی مدرسه حق تحصیل، بونلارین هامیسی گرک به حساب داره. بونلاری تأمین ائله‌مک اوچون تزه ایلده گرک بیر دنه بؤیوک کارزار، بؤیوک جدل و جنگ طبقاتی او جامعه‌ده یولا گلک. سونرا کی، جمهوری اسلامی و دولت قاچاقچیان، آدم‌کشان سرمایه جمهوری اسلامی‌نی مجبور ائله‌یک کی، به حساب بو تصمیملندیره و افزایش دستمزدلری کی، شایسته‌ی بو اینسانلاردیلار، اونلارا تحمیل ائله‌یک. خوب، بو، بورادا، مثلا، ایلین آخیریدیر. امیدوارام هر تزه ایل یاخشی ایل اولا بیلر، تزه ایل بیر ایل اولا کی، به حساب ائله‌یه بیلر خواسته‌لریمیزی بیر دفعه ده متحد و سراسر خیابانا چیخاق و جمهوری اسلامی‌یه تحمیل ائله‌یک. خوب، بورادا بیزیم برنامه‌میزین واختی قوتولور. من محمد شکوهی، همکاریم صدف کوروش‌نیا، سیزین هامینیزا یاخشی آخشاملار آرزو ائدیریک. ساغ قالین، تا گلن برنامه‌یه‌جن.